السلام علیکم سنگتاں، I hope you all are well. So today is the 21st day of Ramzan، مرچی 21می روچے۔ ایچ کہ رمضان ءَ صرف دو جان شتگ، بس ویڈیو ءَ دو رند مشتوں کورا، دو رند نہ چونی سے رند شتگ، یک رندے نہ بنائینتا۔ اینڈ من یعنی کلاس بوتا اور کلاس بعد من چاری من روگاتوں دراگاتوں منا یک فون یات کہ بیا کہ سنگت پارٹی شان یک کیمرے گوں اینڈ the کورے لمبا کم دیوانی بی۔ سو من چاری یک گولڈن اپرچونیٹی۔ سو تنگی پارٹی گاراں اور احسان باقی کیمرہ کنگا، احسان منی گما گونیں اور تناو دیا بیانتیں پدرندہ گڑا۔ احسان ایں، عبدالرحمن ایں، حامد ایں، استاد ایں، درائیں پارٹی ایں دا۔ ماکا کچھ، ماکا، ماکا۔ حامد ایں، فوٹوگرافی کنگ۔ تو ما سنگتانی انتظار آتا، درا اتکم پارٹی شیں، عبدالرحمن زی احسان و ساری منی گما گونا۔ اور ما اتکگاں ادا، اے سالونکانی سر موی لوگ بنائے تھے، کم و دیما اے کور یکیں گیش کور، کور چنچی بھی رند ہے۔ باقی رمضان، رمضان ہچ کرم بس دو رند جان ششتا، مطلب کورا۔ اور دو روچے رمضان مردم، دو روچے، دو روچے زندگی، 30 روچے رمضان ہے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ مردم جان شودی دے انجوائے کن، بس فی الحال گون بے۔ سو مرچی سنگت پارٹی اتکگ اور من شمار ملارنی ہما سنگت گو من گندے میں کالج ویلوگ اتکگ گونا۔ ہمیں سنگت وجہ منی ویلوگ وائرل بو اور ویڈیو دیما شو۔ سو شعیب بلوچ ہیں۔ شعیب بلوچ باریں تو ادا اتکے مرچی کورے پشتا ترا چون لگا ہے کیپی؟ باز وشیں، منتوار ہوں تئی کہ تو مارا وتی ویلوگ تو آوار کو گوں۔ منتوار تئی۔ وشیں موسم جمریں و جمر بوگا سک گرم ہیں انو فی الحال۔ گرم ہیں، ہاں۔ لگائے پشتا گوں آپ ہیں سسٹم ہیں، وشیں رمضان ہیں۔ وشیں، ہاں۔ ابیتکی ہیں۔ سبز پوشی ہیں۔ پارٹی دا یوٹیوبر بگوں اینڈ شے پرویز ہیں۔ یک میوزیشن ہے، میوزک چینل ہستی اینڈ احسان آلسو ویلوگر ہے۔ عبدالرحمن بھی یک ویلوگر ہے اینڈ the ایمے پارٹی گونا۔ حامد بلوچ ایک فوٹوگرافر ہے۔ تو ما ادا اتکے کم و خاص نبو، فوٹوگرافی بو، فوٹوگرافی نبو بلکہ انگا بوگا ہیں بھی۔ اور ما رواں یکی وشی امام یاپا، یکی وشی کے یاپا، اللہ یاپا ادا نہیں۔ مردم رونی سالونکانی سر بارے۔ Of, check the view. ڈنے ویو بچارے بھائی۔ سو سنگتاں، ما یک انچیں جاہے بلونگ کناں کہ اود کور ای چیزاں بیسیکلی، نو ما ہما چیزاں بنائیناں، لازم شما ہما چیزاں گندے، مردم ہما وڑی جاگہ بلونگ کن، شما ہما چیز ریلیٹڈ چیز گندے۔ اور مرچی ما اتکے دا سالونکانی سرا، مرچی نہ منی دومی رندے ما ادا اتکگوں۔ اینڈ مرچی سنگت پارٹی، مرچی تقریباً ٹیٹ انجوائے بی۔ ہاں جی صاحب۔ ہاں واجہ صاحب۔ صرف ایک بار مجھے جانے دو، یہ میری زندگی کا سوال ہے، کیوں مجھے نہیں جانے دوں گا؟ واہ اڑے اجے۔ صرف تو جا، انجلی کی جان خطرہ ہے، مجھے جانے دو۔ صرف ایک بار، یہ میری زندگی کا سوال ہے، کیوں مجھے نہیں جانے دو؟ نہیں چھوڑے گا۔ سو مرچی خسانی ویلوگ انجوائبل یا اینڈ پارٹی درا سائیکل چالو کتن پرچہ کہ جمر ہیں، جمر ہیں اور پارٹی روگا ہیں۔